اڄ اوهان جي سامهون ٿري ايڊيٽس ۾ اچي رهيا آهن سعودي عرب ۽ قطر جا شهزادا. يلا رو حبيبي اكل ايش في كلم انت يا حبيبي تنغ تنغ ترك ترنغ تنغ تا تا تنغ ترنغ تنغ دك ترنغ تنغ يا حبيبي يا رب يا حبيبي پم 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 يا حبيبي پم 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 يا حبيبي ايش في كلم انت السلام عليڪم السلام عليڪم السلام عليڪم الله لعنت تيرا بشي اه حبيبي ايش في كلم انت ويو ويو سائين ويو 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 سنڌي سمجهندا آهيو الائي نه پليز پليز سر سٽ هيئر اجلس يا حبيبي ٽيڪ your set سر اڇا اجلس اجلس ته مان ٻنهي جو گيٽ اپ ساڳو آهي مان ٿورو سمجهي نٿو سگهان ته سعودي جو شهزادو ڪهڙو آهي قطر جو شهزادو انا في سعودي عربيه ماشاء الله تان سعودي عرب ايوه الرياض اچھا الرياض رياض جيڪو گادي جو هنڌ آهي سعودي عرب ايوه رياض شهر ايوه اچھا تان سائين قطر فرام قطر ويئر سٽي قطر دوحا دوحا کان آيا دوحا کان خير قطر دوحا نه سائين دوحا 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 کان قطر هي لعنت جيڪو آ دبئي الا الا في سعودي عربيه ما في مشكله يا حبيبي انا في طيف طيف انا رو في الرياض رياض هذا في گادي جو هنڌ انا بعدين رو جده بعدين ايجي هن سياره في ڪراچي انا في اجلس دهين هذا في شڪار ان ذا پکي. ڇا هي پکي آ ڪو جانور آ ڇا هي. هذا في حرام پکي. الحرام الپکي اڏڻ ته شڪارتن ته ڊز فائر جيڪو جيڪو خيرتن جيڪو جيڪو فائر ايوه ايوه هذا في اڇا توهان ته اڪثر ٻڌو آ ته باز وغيره شڪار ڪندا آهيو باز به پاليندا آهيو ۽ هتي جڏهن ايندا آهيو سنڌ ۾ ته مختلف جيڪي ناياب پکي آهن انهن جو شڪار ڪندا آهيو. سرابا سرابا جي جي جي. السيد الخير القافية ال د بدنو بدنو چڙپ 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 بيت الخلاء بيت الخلاء هذا في رو بيت الخلاء بعدين في ايجي مافي مشڪل آ ابو يا اڇا مون کي سمجهه ۾ نٿي اچي اها ڳالهه ته قطر ۽ سعودي عرب جون حڪومتون ته پاڻ ۾ نٿيون ٺهن توهان ٻئي گڏجي ڪيئن آيا آهيو مافي مشڪل هذا في ڪل ملڪ ۾ سمجهه توهان کي خبر آ ڪل ملڪ هذا في سياستدان پاڻ ۾ هذا في لڙتن پليز وات تون نه مون کي به ڳالهائي تو ايوه هذا في عوام دوست هو اڇا هتي اچي اچي سنڌي به سکي ويا آهيو ڪجهه ايوه ايوه تمام گهٽ الخيفة حيزل خيط حوزة خيط گهون ۾ انت جانور تون انيمل تون انت ڪڪڙ انڊا انت وٺ خاص خير زهر تون پکين جو شڪار جو ڪري ويندا آهيو توهان ته اهو ڪيترو عرصو کائيندا آهيو يا فرج ۾ رکي ڇڏيندا آهيو مافي مشڪل هذا في حرام جانور ته مهينو هلي ويندو آهي نه في هذا في شوف انت اڇا هي ڇا آهي مطلب جانور آ پکي آ چمڙو آ ڇا آهي ڳجھ ڳجھ ايوه هذا ڳجھ ته هن جا پر ڪٿي آهن تمام هذا ڪترو ڪٽي ڇڏيا آهن اسان فيض فيضة فضيلة ان ڪٽي ته باز ان اسان خواهش ته دبئي اتي تڪبيرتن ڏيڻ ۽ اتي فجر ظهر عصر عشاء مغرب الله اڪبر ڪر بسم الله تڪبير. معنيٰ اهي نمازون پڙهي پنج ئي وقت ان کان پوء توهان تڪبير ڏيندا آهيو پکي کي مطلب رات جو عشاء کان پوء. في سبيل الله خيرات دعوت وٺي جو سڏ ته الله توار ڊز ڊز ڌڪا ڏيڻ ته وٺ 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 وٺ.